قل من كان في الضلالة فليمدد له الرحمن مدا حتى إذا رأوا ما يوعدون إما العذاب وإما الساعة فسيعلمون من هو شر مكانا وأضعف جندا۔ بگوش، ہمایاں کہ ماں گمراہی تہا انت کہ مہلت دنت آیاں مزنیں مہربان، دراجیں مہلتی تا ہما وہدا کہ آ گندنت ہما چیزا کہ آئی وعدہ دیگ بتگاں، یا عذابا یا قیامتا۔ نی دیر نہ بیت آ زاننت کہ کئی جاگہ خرابتر انت و کئی لشکر کمزورتر انت۔ بزاں قیامت روچا وہدے کہ کافر وتی ہمیشگی جاگہا گندنت، بزاں دوزہا، وتی بے وسی و کمزوریا، گڑا آ زاننت کہ کئی جاگہ خرابتر انت و کئی فوج کمزورتر انت۔